کاکا، کیلے نماز پڑھسوں اوئے؟ ٻہوں زیادہ آئی کھڑی ہے۔ ٻہوں تھوڑی نہیں، ٻہوں زیادہ آئی کھڑی ہے۔ تھوڑی باڑی۔ کم دی تیجا ویڈیو جیڑھے نیٹ دے اتے ویسی نا۔ ماشاءاللہ، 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 تہاکوں چیک کرویندے پئے ہیں۔ وت ہی فارم دے اتے آئے کھڑے ہیں۔ ماشاءاللہ، تساں فارم دی ویو چیک کریسو، تساں ماحول کوں چیک کریسو، ٻہوں ہی زبردست اور پیارا۔ اے آلیاں پٹڑیاں چیک کریسو۔ اے چھوٹے ہن جیڑھے علیحدہ کھڑن۔ باقی تہاکوں میں اتھوں سارا ویو، رنگ اور سارا نظام چیک کروینا۔ جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا نا، جلدی جلدی مارو سبسکرائب، کیونکہ اڄ دی ہی ٻہوں ہی مزیدار اور وی آئی پی ویڈیو تھیوݨ والی ہے۔ چیک کریسو ماشاءاللہ، ویو چیک کریسو تساں۔ ٻہوں ہی زبردست اور پیارا ماحول۔ يختلفون. كلا سيعلمون. ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا. بھئی پنچریں آلے۔ ہاں، پنچر لاوݨ آلی مخلوق کافی ہے جیڑھی پنچر لا چھوڑیندی ہے۔ بندے کوں پتہ تاں کائنی ہوندا۔ ہر بندہ اڄ کل دی دنیا ودی ہے چکر لاوݨ دے چکر وچ، بس کجھ آوے، پنچر لاوے تے بس گم ہو جاوے۔ لیکن یار، میرے خیال توں اوندی میعاد تے اتنی کائنی ہوندی، تھوڑی ہوندی ہے۔ ہوئے ہوئے ہوئے، ایں دکان دا صاف ستھرا ماحول کر وے یار توں۔ میں کہ ٻہوں زیادہ لیک ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ٹینک یار، میں آپ ہݨ ڳولاں بھئی۔ جیڑھی جو تیرا کو چین کور وی اڄ سدھے کرواؤں دی جی۔ ٹرا لے بندہ، ٹرا، ٹرا، تیری انتظار وچ کھڑے اساں سویل دے، توں بھڄ آ، بھڄ آ، ہمت کر۔ میں ماشاءاللہ برتن پچاوݨ ویندے پئے ہاسے، جماعت نال ڳئے ہاسے، ݙیکھ برتن چاتی ودے ہیں، پرلو ݙیکھو برتن ودے پن، کولر ہے پیا، سلنڈر ہے پیا، ایݙو چینک ہے پئی، تاں خبیب تے میں ویندے پئے ہاسے، جماعت نال ڳئے ہاسے۔ تاں ہݨ انشاءاللہ جوان ہک آیا کھڑے، شناختی کارڈ چاوݨ ڳیا، شناختی کارڈ کھولیں؟ کھولیں سے، کڈھیں سی کوں۔ تاں انشاءاللہ اڳتوں نہر تے ویندے پئے، تاں نہر the view check کرویسوں، اتھاں دا ماحول چیک کرویسوں۔ ݙو ڄݨے ہیں پئے تے میں فی الحال کیمرے کوں اتھیں کرنا پیاں بند، وت اڳتے انشاءاللہ ماحول چیک کرویسوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، مسات دے بورڈ دے اتے ہک نہیں تھا تاں ویو چیک کرواں۔ گودا کھڑے، گودا، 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 گودا۔ چیک کریسو اتھاں دا ماحول تساں، ماشاءاللہ۔